اقرأ واكتب، پڑھو اور لکھو. محمد طالب قديم، محمد ایک پرانا اسٹوڈنٹ ہے، محمد مبتدا، طالب موصوف، قديم صفت، دونوں نکرہ. اذلك الرجل مدرس جديد، کیا وہ آدمی نیا ٹیچر ہے؟ اذلك الرجل مدرس جديد، مدرس موصوف، جديد صفت. لا هو طبيب جديد، نہیں وہ ایک نیا ڈاکٹر ہے. طبيب موصوف، جديد صفت. هذا درس سهل، یہ ایک آسان سبق ہے. عباس تاجر شهير، عباس ایک فیمس تاجر ہے. یہاں پہ ہم ایک اس لیے لگا رہا ہے کیونکہ نکرہ ہے. تاجر موصوف، شهير فیمس، مشہور. بلال مهندس كبير، بلال ایک بڑا انجینئر ہے. الانجليزية لغة صعبة، انگلیش مشکل زبان ہے. لغة موصوف، صعبة صفت. أأنت رجل غني، کیا تم ایک مالدار آدمی ہو؟ لا، نہیں، أنا رجل فقير، میں ایک فقیر آدمی ہوں، غریب آدمی ہوں. نمبر 8، القاهرة مدينة كبيرة، قاهرة ایک بڑی سٹی ہے. قاهرو، قاهرو مصر کی capital city، ایجپٹ کی. نمبر 9، أأنت مدرس قديم، کیا تم ایک پرانے ٹیچر ہو؟ لا، نہیں، أنا مدرس جديد، میں ایک نیا ٹیچر ہوں. نمبر 10، أحامد طالب كسلان، کیا حامد ایک لیزی اسٹوڈنٹ ہے؟ لا، نہیں، هو طالب مجتهد، وہ ایک محنتی اسٹوڈنٹ ہے. ایکسرسائز نمبر 2 کے اندر ضع في الفراغ في الجمل الآتية نعتا مناسبا، خالی جگہوں میں مناسب صفت بھرنی ہے. موصوف آپ کے سامنے موجود ہے، آپ کو صفت بھرنی ہے، ٹھیک ہے. خدیجة طالبة غنية، طالبة شهيرة، طالبة جميلة، طالبة مجتهدة، آپ کچھ بھی بھر سکتے ہیں. خالد تاجر غني، تاجر كبير، تاجر شهير، کچھ بھی بھر سکتے ہیں. العربية لغة جميلة، لغة سهلة. العصفور طائر جميل، طائر صغير. التفاح فاكهة لذيذة. أنا مدرس قديم جديد. محمد طبيب شهير، ماهر كبير، طبيب طيب، كجبي بول سكتے ہیں. الإنجليزية لغة صعبة. أأنت طالب غني؟ أأنت طالب مجتهد؟ القاهرة مدينة شهيرة يا مدينة كبيرة؟ نمبر 10، ضع في المكان الخالي في الجمل الآتية منعوتا مناسبا، خالی جگہوں میں مناسب موصوف لائیے. صفت آپ کے پاس موجود ہے، آپ کو مناسب جو ہے موصوف لانا ہے. العربية لغة سهلة، عربی ایک آسان زبان ہے. انا طالب قديم، میں، یا تاجر قديم، کچھ بھی بول سکتے ہیں. میں ایک پرانا تاجر ہوں یا پرانا اسٹوڈنٹ ہوں. عمار تاجر غني، عمار طالب غني. هذا قلم مكسور، هذا مكتب مكسور، هذا باب مكسور. فيصل طالب كسلان، فيصل ایک لیزی طالب علم ہے، كسلان لیزی. اب آپ کو کہنا اقرأ، پڑھو. كسلان، كسلان لیزی صفت ہے یہ، اور جس اسم کے اینڈ میں الف نون آ جائے، کوئی اسم ہو یا صفت ہو. اسم نام جیسے عثمان، عمران، سعدان، تو اس کے اینڈ میں تنوین اور کسرہ نہیں آئے گا. اسی طریقے سے جس صفت کے اینڈ میں الف نون آ جائے اس میں بھی تنوین اور کسرہ نہیں آئے گا. کسلانو، بہت زیادہ لیزی. جوعانو، بہت زیادہ بھوکا. عطشانو، بہت زیادہ پیاسا. غضبانو، بہت زیادہ غصے والا. ملعانو، بھرا ہوا، فل. انا جوعانو، میں بھوکا ہوں. أأنت جوعان، کیا تم بھوکے ہو؟ لا، أنا عطشان، نہیں، میں پیاسا ہوں. لماذا المدرس غضبان اليوم؟ لماذا، کیوں؟ المدرس، ٹیچر، غضبان، غصہ ہے. اليوم، آج. اليوم جب زبر آ جائے گی تو یہ کیا ہو جائے گا؟ یہ ظرف ہو جائے گا، ظرف زمان، آج.
और जब आएगा अल्यौमु तो माना में होगा दिन, तो माना होगा दिन डे, ठीक है। लेकिन जब आएगा अल्यौमा तो आप मीनिंग करेंगे आज, ये फर्क है, इसीलिए शेख ने आगे अल्यौमु अल्यौमा मीनिंग में दिया है। लिमादा मुदर्रिस, लिमादा मुदर्रिस गदबान अल्यौमा, आज टीचर गुस्सा क्यों है। अलकूबू कब, कब अलकूबू मलआनु, कब भरा हुआ है। अब उसके बाद आपके पास अलकलिमातुल जदीदा, अल्लुगतु जुबान, लैंग्वेज जमा लुगातुन, शहीरुन फेमस मशहूर, अलमदीनतु सिटी, अत्तायरु परिंदा, अल्यौमु दिन, अल्यौमु दिन डे, कसलानु लेजी, जवानु भूखा, अफशानु प्यासा, मलानु भरा हुआ, गदबानु गुस्सा, العصفور चिड़िया, اليوم आज, ये फर्क है, اليوم दिन, اليوم आज, اليوم ये दिन, ठीक है। जब اليوم आप करेंगे तो ये ज़र्फ़े ज़मान हो जाएगा, एडवर्ब ऑफ टाइम, اليوم दिन डे, ठीक है। और यहाँ पे जो है ये पहला पार्ट आपका पूरा हुआ। उसके बाद सेकंड पार्ट के अंदर मौसूफ सिफत है,